تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان ہے، تے ڳل سرکار دی ہے۔ حضرت عمر فاروق سائیں دی شان ہے، تے ڳل سرکار دی ہے۔ حضرت عثمان غنی وچ حیا ہے، تے ڳل سرکار دی ہے۔ جے مولا مشکل کشا ہے، ڳل ساری سرکار دی ہے۔ اور اڄ بابا دی شان، عظمت، آکھو ڳل ساری سرکار دی ہے۔ میرے پیارے محبوب تے غلامو، دعائیہ کلمات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس دا ترجمہ کردے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اور حضرت نوح علیہ السلام نے بھی دعا منگی ہے۔ اے دعا منگݨا آکھو نبیاں دی سنت، نبیاں دی سنت ہے، توجہ فرمائیسو۔ اور اللہ رب العزت نوں اپݨے خلیل دی دعا اتنی پسند آئی ہے، مولا نے اے دعا قرآن پاک وچ رکھ چھوڑی۔ اور تیرے میرے لجپال نبی، آپ نوں اے دعا اتنی پسند آئی ہے، سائیں اے دعا نماز وچ رکھ چھوڑی۔ ہر بندہ نماز وچ دعا منگ رہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ مولا میری بخشش فرما، میرے اماں بابے دی بخشش فرما، قیامت تک تمام مومنین دی بخشش فرما۔ اور غور کرو، والدین بہت بڑی نعمت ہے۔ میرے پیارے محبوب تے غلامو، ذرا غور کرو کہ سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور تشریف فرما ہے۔ حضور دے غلام آپ دی بارگاہ دے وچ حاضر ہے اور حضور دا شہر مکۃ المکرمہ وی سوہݨا تے مدینۃ المنورہ وی سوہݨا۔ کہ ربا صاف رکھیں ساݙا سینہ، ربا صاف رکھیں ساݙا سینہ، ونڄ شہر مدینہ، ونڄ شہر مدینہ، ربا صاف رکھیں ساݙا سینہ، ونڄ شہر مدینہ، ونڄ۔ جیندا ارادہ ہووے نا، مل کے آکھ لوے کہ شالا ساݙا سینہ صاف ہو جاوے۔ اے تاں اوکھی ڳل نا۔ توجہ ہے۔ تے حسد، بغض، عداوت، کینہ، اے ساݙا سینہ انہاں بیماریاں دے نال بھریا پیا ہے۔ اگر اساں اپݨے سینے کوں انہاں بیماریاں توں پاک کر چھوڑاں نا، پھر سینہ مدینہ بݨ جاسی۔ سمجھ آ نا سائیں؟ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندن، کر صاف توں ویہڑا دل دا، پچھے ݙیکھ ماہی گھر ملدا۔ اچا کر سبحان اللہ۔ ذرا غور کرسو۔ اور حضرت بابا بلھے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندن، اے پھلاں دا توں عطر بݨا، پھلاں دا توں عطر بݨا، تے عطر دا توں دریا بݨا، تے اس دریا دے وچ توں ڈبکی لا۔ ایسے ہی اڄ عطر ایسے آ ڳئے، پرفیوم ایسے آ ڳئے، تھوڑا جیہا چھڑکاؤ کرو، پوری محفل مہک ویندی ہے۔ لیکن آپ فرماندے، پھلاں دا توں عطر بݨا، عطر دا توں دریا بݨا، اس دریا دے وچ توں ڈبکی لا، پھر وی تیری بو نہ مکے، پہلے اپݨی میں مکاں۔ اوکھی ڳل ہے، توجہ فرما۔ اللہ والے نے ایسے میں نوں ختم کیتا تے مقام مقام ہے۔ توجہ فرما۔ اس واسطے فقیر سید عرض کر رہے ہیں، مل کے کہہ دو، شالا ساݙا سینہ صاف ہو جاوے۔ کہ ربا صاف رکھیں ساݙا سینہ، تشریف فرما ہن، حضور دے غلام سائیں دی بارگاہ دے وچ عرض کردن، سوہݨا، أي الإسلام أفضل؟ دین اسلام دے وچ افضل ترین ڳل کیڑھی ہے؟ اہم ترین بات کیڑھی ہے؟ حضور ارشاد فرماندن، میرے غلامو، الصلاة لوقتها۔ فرمایا، نماز وقت تے ادا کرو۔ ٹائم بالکل نہیں، محبت نال سبحان اللہ۔ 4 منٹ راہندے پئن، باقی زیادہ ٹائم نہیں لڳݨا، توجہ فرما۔ فرمایا، نماز وقت تے ادا کرو۔ میرے محبوب دے غلامو، نماز کسے نوں معاف کوئی نہیں۔ غور کرسو، روزے دے وچ رعایت ہے، فرمایا بیمار ہے تاں نہ رکھ، سفر وچ روزہ نہ رکھ۔ اے زکوٰۃ صاحب نصاب تے فرض ہے۔ اور جڑے توفیق رکھدے، اڄ فصل تیار ہے اور عشر ضرور کڈھݨے، توجہ فرما۔ اللہ تے اللہ دے رسول دا حصہ اے یتیماں، غریباں، مساکین دے وچ تقسیم کرنا ہے۔ فرمایا، 100 مݨ تیری بھیری ہے تے 5 مݨ اے تیرے نہیں ہن۔ 100 وچ 5 مݨ غریباں، مسکیناں، یتیماں۔ توجہ فرما۔ ایسا کرتے تیرا رزق پاک ہو جاتے۔ سبحان اللہ۔ رزق تیرا پاک ہو جاتے۔ اور حج ہر کسی تے فرض نہیں ہے، صاحب استطاعت تے فرض ہے۔ فرمایا، جڑی نماز پنجگانہ ہے نا، ہر بندے تے فرض ہے۔ ایسی معافی کوئی نہیں۔ کھڑو کے نہیں پڑھ سکدا، ٻہہ کے پڑھ، ٻہہ کے نہیں پڑھ سکدا، سم کے پڑھ، سم کے نہیں، اشاریاں نال پڑھ، لیکن معافی کوئی نہیں۔ توجہ فرما۔ لیکن نماز پابندی نال پڑھنی ہے جو اللہ پاک نے نا اپݨے محبوب نوں عرشاں تے بلا کے تحفہ ݙتا۔ اس لیے سرکار تشریف لے ڳئے نا، اے معراج دی رات واپس آئے چھیویں آسمان تے، حضرت موسیٰ علیہ السلام بیٹھے تے عرض کیتی، سوہݨا، تحفہ کے لے کے آئے ہو؟ توجہ نا صحیح۔ اے حضور ارشاد فرماندے، 50 نمازاں۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کردن، سوہݨا، تہاݙی امت 50 نمازاں کوئی نہ پڑھ سکدی، واپس ونڄو، گھٹ کرواؤ۔ سائیں واپس جو ڳئے، اللہ پاک نے ارشاد فرمایا، محبوبا، نمازاں گھٹ کراوݨا، ڳل ہی کوئی نہیں۔ آئے ہو جناب، جب سمجھ لڳی محبت رکھو۔ محبوب، نمازاں گھٹ کراوݨے، ڳل نماز دی تاں نہیں، ڳل تاں تیری ہے۔ آئے ہو جناب۔ اس وقت میں آپ کا ڳل ماری۔ ٻولو، ٻولو، ٻولو۔ لنگر بھی آ رہے، ٻولو، ہݨے چل رہے نے، سر ہے، تھوڑا جیہا ٻولو تو صحیح۔ ڳل ساری، نہ، مزہ نہیں آندا، کیا ڳل ساری؟ نہ آر دی ہے، نہ پار دی ہے، توجہ فرما۔ محبوب، نمازاں گھٹ کراوݨی، ڳل ہی کوئی نہیں۔ اے سائیں، اے ویندے رہن تے آندے رہن، نو چکر لائے، پنج پنج نمازاں گھٹ ہوندیاں رہیاں، توجہ فرما۔ باقی رہ ڳئے پنج۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کردن، حضور، اے تہاݙی امت نا پنج نمازاں کوئی نہ پڑھ سکدی۔ واپس ونڄو۔ سرکار ارشاد فرماندن، بھائی موسیٰ، ہݨ مینوں رب دی بارگاہ وچ حیا آ ڳئی ہے۔ پنج تاں رہ ڳئے۔ 45 تاں اݙوا چھوڑیے۔ اے 45 ختم کروا، باقی پنج تاں رہ ڳئے۔ توجہ فرما۔ ہݨ تساں آ جاؤ، ہک چکر دیا چلاواں نا۔ چلو، ساݙی تاں جان چھٹ ونڄے۔ توجہ فرما۔ لیکن غور کر، اے اس ویلے اے گفتگو ہو رہی ہے چھیویں آسمان تے۔ ہݨ غور کر، جڑا جملہ میں عرض کر رہا ہے، سݨ کے جڑا ہݨ سبحان اللہ نہیں آہدا، او تیرا ہی نہ آکھسی۔ توجہ فرما۔ اے پہلے سݨ لو، جملہ سݨا، چھیویں آسمان تے گفتگو ہو رہی ہے سرکار حضرت موسیٰ علیہ السلام دے نال۔ اے بات کر رہے ہیں تے حالے دروازے تاں کھلے ہن۔ سرکار نو دفعہ آئے ہی ہن تے آئے ہی ہن۔ اللہ پاک نے ارشاد فرمایا، محبوبا، حالی تاں دروازے کھلے ہن، ہݨ کے پروگرام ہے؟ پنج پکیاں کر چھوڑا، چلو تہاݙی امت بݨسی پنج سوا 50 دا۔ توجہ فرما، کوئی ڳل ساری سرکار دی ہے۔ مسلمانو، میرے پیارے محبوب تے غلامو، اے پنج نمازاں قابو کرنی ہیں۔ اڄ جمعہ دا دن ہے، جمعہ ضائع نہ کیتا کر۔ حضور دا فرمان، الجمعۃ حج المساکین، الجمعۃ عید للمؤمنین، مومناں دی عید ہے، مساکین دا حج ہے۔ فرمایا، امیراں دا حج مکے تے، غریباں دا حج اتھائیں۔ اے اساں باقی میں گپ شپ تے 20 روپے دی چاہ دی پیالی دے پچھوں لکھاں روپے دا حج چت کر ٻاہنے۔ میرے بھائی، اے حج ضائع نہ کیتا کر۔ جمعہ دا دن، نماز پنج گاراں، تے کہیں دی قبر کہیں نہیں ونڄݨا۔ توجہ فرما۔ میرے بھائی، اے یاری لا سکتی، آکھو اللہ دے پیارے محبوب دا۔ جے قبر کو نہیں چھوڑنا، حشر چ نہیں چھوڑنا، توجہ فرما۔ حضور دا عشق، حضور دی محبت، اے نبی سرکار دی محبت آلی ساݙے سینے وچ چلدی رہے۔ سبحان اللہ۔ تاجدار گولڑہ حضرت پیر سید مہر علی، آپ ارشاد فرماندن، ندی حب دی نہ سکݨی ہے، ندی حب دی نہ سکݨی ہے، حشر دے دن سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے، حشر دے دن سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے، حشر دے دن سوہݨا ڳل تیرے اتے۔ 11 وڄ ڳئے میرے خیال۔ سامان ختم دا لے آؤ، میرے تے چوڑی نہ ہوندی۔ سامان لے آؤ، بس میں بات ختم کردا پیاں۔ اے فرمایا نماز وقت اتے ادا کرݨے۔ تے دوسری بات ارشاد فرمایا، بر الوالدین، فرمایا اپݨے والدین دے نال نیکی کرݨی۔ توجہ ہے۔ والدین کلی اماں ہے کہ بابا ہی ہے؟ توجہ ہے۔ ٻولو تو سہی۔ بابا ہی، ساݙے پاس صرف اماں۔ اچھا، اڄ تے جوان بس اماں دے آکھے لڳ کے تے بابے نوں کھلے مریندا کرے۔ کھلے کیا ہوتا، جان ماری کرے۔ سݨا نہیں تساں؟ اے قتل نہیں ہویا کسے دی۔ اے ماں پتراں کوں۔ میرے محبوب دے غلامو، ذرا غور کرو۔ اے اماں بابا ݙوہائیں نال نیکی کرݨی، ݙوہائیں نال چنڳا سلوک کرݨے۔ اڄ اپاں ݙیہدے ہیں لکھاں روپے دی گݙی ہے، پچھوں لکھے ماں کی دعا جنت کی ہوا، میں بابا کݙے ڳئے؟ بابے نال کیاں بہہ رہے؟ ذرا غور سے کر۔ ساری ݙیہاڑ بابا مزدوری کر کے، محنت کر کے تینوں پلیندے۔ ہے صحیح؟ کیݙا وݙا رسک ہے بجلی دے کھمبے تے چڑھنا۔ واپڈا دے ملازم بجلی دے کھمبے تے نہیں چڑھے کھڑے ہوندے۔ جان نوں رسک which پا کے، او بھائی تینوں پالے ہے، پرورش کیتی ہے، ادھی رات نوں پاݨی لائی ہے، ساری ݙیہاڑ دیہاڑی کردا، مزدوری کردا ہے، تینوں پالے۔ اور غور تے کر، فرمایا، تیری جنت تیرے ماں دے قدماں تھلے ہے، اور تیرا باپ تیرے واسطے، اے باپ جنت دا بہترین دروازہ۔ جنت ماں دے قدماں تھلے اور باپ جنت دا بہترین دروازہ ہے۔ اے ݙوہاں ہستیاں دے نال چنڳا سلوک کرݨا ہے میرے بھائی۔ فرمایا، اماں بابے دے چہرے تے محبت بھری نگاہ دے نال ݙیکھݨا تیرا کم ہے۔ قبول شدہ حج دا ثواب، گارنٹی میں آمنہ دا لال۔ تاں ویکھݨ دا ثواب ہے۔ اماں بابا زندہ ہن، اگر اماں بابا ٹر ڳئے، فرمایا جمعے والے دن، اڄ جمعہ دا دن ہے، فرمایا انہاں دی قبراں تے جاؤ، ونڄ کے زیارت کرو۔ ہر جمعہ اماں بابے دی قبراں تے جا کے قبراں دی زیارت کرݨا تیرا کم ہے، سارے صغیرہ گناہ معاف۔ ذرا غور سے کر، توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلامو، اے باپ دے نال چنڳا سلوک کرݨا ہے اور اماں دے نال وی سوہݨا سلوک کرݨا ہے کہ ماں دا کتنا پیار ہے پتر دے نال۔ میرے نوجوان بھائی، ذرا غور سے ڳالھ، جس ویلے بچہ چھوٹا ہوندا ہے، ماں اپݨے پتر نوں بازار لے کے ویندی ہے اور کپڑا نال لا کے ݙیندی ہے، آہدی میرے پتر نوں کیڑھا کپڑا سوہݨا لڳے۔ جتی چا کے پوا کے ݙیندی ہے کہ اے جتی میرے پتر نوں چھوٹی تے نہیں، وݙی تے نہیں، اے کیڑھی جتی میرے پتر نوں سوہݨی لڳدی ہے۔ پر ایمانداری نال ݙسے، اساں وی کراں اپݨی ماں نوں نال اڄ لے کے ڳئے کہ اماں، اے کیڑھا کپڑا تینوں سوہݨا لڳدا ہے، کیڑھی جتی؟ ذرا غور سے ڳالھ توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، زمانے دے اندر ماں باپ، اے بڑی بڑی سائنس ترقی کر چکی ہے، ہر شے سائنس بݨا چکی ہے، لیکن بازار وچ نہ ابا مل ڳیا نہ بابا، نہ اماں مل ڳیا۔ توجہ فرما، ہر شے مل جاندی ہے، لیکن والدین بہت بڑی نعمت ہے۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، او جوان خوش قسمت ہیں جنہاں دے والدین زندہ ہیں، خدمت کر کے جنت کما۔ کوشش کرݨی ہے کہ حضرت سلیمان علیہ السلام، اللہ دے پاک پیغمبر، اللہ پاک نے ارشاد فرمایا، میرا پیارا نبی، بحر قلزم دے کنارے تے چلے جاؤ، میں تہانوں عجیب منظر ݙکھاواں۔ حضرت سلیمان علیہ السلام جناں تے انساناں دا لشکر لے کے آپ جس ویلے چلے، آپاں ڄاݨدے کہ ہوا آپ دے تخت نوں اݙیندی آئی، پرندے پراں نال پر جوڑ کے آپ اتے چھاں کریندے آئے۔ آپ دا تخت پرواز کردا ہویا جا رہیا ہے۔ جس ویلے بحر قلزم دے کنارے تے پہنچے، عرض کیتی، مولا، حکم ݙیو، میرے واسطے ہݨ کیا حکم ہے؟ اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرا پیارا نبی، ہک جن نوں حکم ݙیو، پاݨی اچ غوطہ لاوے، تہانوں پاݨی دے حالات ݙسے۔ آپ نے حکم ݙتا، ہک جن پاݨی دے وچ جس ویلے انہیں غوطہ لائے، تھوڑی دیر بعد ٻاہر نکلے، پچھݨا کیتا، ہاں بھائی، کوئی شے نظر آئی ہے کہ نہیں؟ آکھے، سوہݨا، مینوں تاں پاݨی دے وچ کوئی شے نظر نہیں آئی۔ عرض کیتی، مولا، ہݨ میرے واسطے کیا حکم ہے؟ فرمایا، ٻئے جن نوں حکم ݙیو، پاݨی دے وچ غوطہ لاوے۔ ٻئے جن نوں حکم ݙتا، پاݨی دے وچ غوطہ لائے۔ تھوڑی دیر توں بعد ٻاہر نکلے، پچھݨا کیتا، ہاں بھائی، کوئی شے نظر آئی ہے کہ نہیں؟ انہاں آکھیا، مینوں تاں کجھ وی نظر نہیں آیا۔ عرض کیتی، مولا، ہݨ کیا حکم ہے؟ فرمایا، میرا پیارا نبی، جناں نوں تاں ویکھ لیا ای، ہݨ تیرا نوکر ہے، جیندا ناں آصف بن برخیا ہے، اونوں حکم ݙے، پاݨی دے وچ غوطہ لاوے، پاݨی دے حالات ݙسے۔ آپ نے حکم ݙتا، پاݨی غوطہ لائے۔ تھوڑی دیر بعد ٻاہر نکلے، آپ نے پچھݨا کیتا، عرض کیتا، سوہݨا، ہاں، اس پاݨی دے وچ مینوں ہک قبہ نظر آئے، چبوترا نظر آئے، اوندے وچ ہک جوان ہے، جیندے چہرے دے وچ نور دیاں لاٹاں نکل رہیاں، اور اس چبوترے دا کوئی دروازہ کوئی نہیں، لیکن اوندے اندر پاݨی دا ہک قطرہ ہی نہیں ہے۔ ہݨ حضرت سلیمان علیہ السلام نے ڈائریکٹ اس جوان دے نال بات کیتی ہے، ڳل کیتی ہے، ہاں بھائی، تینوں کتنا عرصہ ہو ڳیا چبوترے دے وچ؟ عرض کردے، اللہ دا پیارا نبی، مینوں 4400 سال ہو چکے ہیں اس قبے دے وچ، چبوترے دے وچ۔ آپ فرمیندے، اے رزق دا انتظام کیویں ہوندا ہے؟ سوہݨا پیارا نبی، جس ویلے بھکھ لڳدی ہے، کھاݨا سامݨے آ ویندا ہے، لیکن پچھیا، اتھے پہنچا کیویں؟ آکھے، سوہݨا، میری اماں اکھاں توں نابینا ہئی، 70 سال میں اپݨی ماں دی خدمت کیتی ہے۔ جس ویلے میری اماں دا آخری ٹائم I, میری ماں نے دعا کیتی ہے، مولا، میرے پتر کوں اتنی عمر عطا فرما جتنی حضرت خضر علیہ السلام۔ اے میری ماں دی دعا ہے۔ آکھے، سوہݨا، میرا ابا وی اکھاں توں نابینا ہئی، 70 سال میں اپݨے باپ دی خدمت کیتی ہے۔ جس ویلے میرے باپ دا آخری ٹائم I, میرے باپ نے دعا کیتی ہے۔ توجہ ہے؟ ابے دی دعا ہی لڳدی ہے۔ اچھا، تہاݙے پاسے لڳدی ہے۔ حالات تاں خراب ہے۔ توجہ فرما۔ میرے بھائی، صرف اماں دی دعا نہیں، بابے دی دعا وی۔ توجہ فرما۔ اے ابے نے دعا کیتی ہے، مولا میرے پتر نوں اتھے رکھیں جتھے شیطان نہ پہنچے، شیطان توں امان تے پناہ کرے۔ اے میری اماں تے ابے دی دعا ہے، میں اس مقام تے موجود ہاں۔ سبحان اللہ۔ ذرا غور تے کر، ماں باپ بہت بڑی نعمت ہے۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلامو، اللہ رب العزت سانوں توفیق عطا فرماوے کہ کوشش کرنی ہے۔ اڄ دا جوان تے اماں نوں ٻڈھڑی تے ابے نوں ٻڈھڑا، توجہ فرما۔ لیکن افسوس کہ ساݙا حج تاں ساݙے گھر ہے۔ حج گھر ہے کہ صرف زیارت کرݨا حج دا ثواب ہے، اگر خدمت کرسوں پھر اجر و ثواب کیا ہو؟ توجہ ہے نا؟ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب دے غلامو، اللہ رب العزت میری حاضری منظور فرماوے اور انہاں پاک ہستیاں دی محبت عطا فرماوے۔ ٹائم کافی ہوندا کہ جمعہ دا دن ہے، ہر بندہ مصروف ہے۔ مولا کریم نیک اعمال دے وچ سانوں زندگی گزارنے دی توفیق عطا فرماوے۔ اور ایک رمضان شریف دا مہینہ ہی آندا ہے۔ تساں اڳے سبحان اللہ نہیں آہدے، ہݨ ہور چپ کر۔ اسے طرح حال تے چار پنج دن آندے۔ ایویں کہ بھائی، تے روزے فرض ہن، کیندے تے فرض ہن؟ آکھو ایمان والے۔ روزے کیندے تے فرض ہن؟ آپ ہی ٻولو سر۔ ایمان والے تے فرض ہن تے رکھے سنی، آکھو ایمان والے۔ توجہ فرما۔ مولا پاک توفیق عطا فرماوے۔ اللہ رب العزت حاضری منظور فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔